وڏيرا، وڏيرا سائين مون وارا اهڙا سدورا نه. هيڏي اوطاق آ، کٽ جي پهر ئي ڪانهي. سڌريا نه. پي ڏاڏي جي ملڪيت آ. نڀاڳا ڀڄي ٿا وڃن ڪراچي ڪڏهن اسلام آباد. ابا ڇورا توهان مڙسي ڪيو ڪجهه پاڙي جا غيرت ڪيو. اڙي اوطاق تي 10 رپيا پيا آهن. گهورڙي کان ڪتل وٺندو. وڏيري کي ڪهڙي خبر. مڇن واري شوق به ماري ڇڏيو آهي. فون ڪيان وڏيري کي، اٿندو ته ڪونه نڀاڳو، 12 ٿيا آهن ته به اهي ئي عادت ڪراچي واري. نه هي ڏاڍو ذليل ڪيو آهي. هاڻي موبائل رکي ٿو ته بند انگوٺي لاء ٿو ڪري. ڳلي تان وڃي سڏ کان نڀاڳي، هاڻي سڏ ڀلا ڪري ٻڌي. او رئيس توت خاني توتن او رئيس اچ نڀاڳا اڙي بسم الله. مولا توکي وڏيرا خوش ڪري الله ڪري سگهو ٿي. اچو ويهو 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 ڀا ويهو ويهو. الله سائين توهان کي وڏي حياتي ڏي. وڏيرا هيڏي ڊائٽنگ يا روزا ٿو رکي. حال احوال خير آ پر وڏيرا ڪجهه کاء پي. ها طبيعت ائين ٻه زالون اٿئي سمنڊ ۾ نه لوڙهي ڇڏيندي. ابا وڏيري جو واليوم ته کوليو. هلو. وڏيرا رات ڏينهن چشمو لڳو پيو آ. اها اسٽائل آهي. اسٽائل. هاڻي عرض ائين آ. ها. هاري ڀڄي آ نه. ها. سو مان چيو توهان کان اجازت وٺان ڇا؟ هاري پنهنجا سڀ ويا ڀڄي هاري کپي ٿو ڪو. سڀ نه نه نه. هڪڙو ڀڄي ويو آ. وڏيرا هيڏي منهن ڪر، اتر ڏکڻ جي ڪا واڙي لڳئي نڀاڳا. اتي اتي. طرف جي خبر به نٿي پئي توهان کي هتي ٻهراڙي ۾. هاري ڀڄي ويو آ مٿي زمين جو ناهي ڪيلن هاري. ها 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 ها. اهو جيڪا مٿي هئي. يار هاڻي هاري ملي ٿو پر آهي نڀاڳو ڇڙو، مون کي خطرو آ ته فصل اڌ ۾ ڇڏي نه ڀڄي وڃي. بينتي هاري جو جيڪو صفا زمين ۾ صفا ائين. لهي پئي. لهي پئي معنيٰ سگهرو هجي. ويهارڻ جو اتي گهر بڻي گهتي. ها گهر گهتندو وڏيرا گهتندو بيهه. معنيٰ ٺهيو پيو آ. معنيٰ ٺهيو پيو آ بس اتي ها بيهه. نه هڪڙو هاري آهي مون کي نظر ۾. توهان رڳو مون کي پرميشن ڏئي ڇڏيو. باقي ڪراچي ڪڏهن ٿا وڃو؟ ڪراچي بس اڄ ئي تياري آ شام. بس هلو مان توهان کي اسٽيشن تي ڇڏي لاکا روڊ ئي پرتي رخ ٿو رکان. آء هڪڙو هارين جو لڏو کڻائي ٿو اچان. ٺيڪ آ بس تون ڀلي هاري رک. ها ها بس ٺيڪ آ الله سين خوش وڏيرا ٿورو کاء پي الله کي مڃ. الله خير ڪندئي. هلو هلو مان توهان کي اڳتي ڪري.